تو اگاں سریکان، میری، کلگ، ڈگاری کن یا کش ءُ کرے جاہمنندے، پہ شما وشیں حالے۔ لوگ ءِ راشن، ورد ءُ وراک، گونڈوانی وانگ ءُ زانگ ءِ ساز ءُ سامان، لیبوک یا شوق ءُ داب ءِ چیزانی زورگ ءِ واستا وتی جند ءِ شہر ءَ چہ دور تربت بازار ءَ روگ ءُ وتا جنجال کنگ ءِ ضرورت نہ انت۔ نوں شمئے جند ءِ میتگ سریکن ءَ لیاقت پبلک اسکول ءِ کش ءَ مہراب تاج ءَ پہ دمگ ءِ مردماں درائیں ساز ءُ سامان پہ شمئے آسراتی ءَ یکیں سردیں ساہگ ءِ چیرا گوں ارزانی نیاد ءَ ایر کتگ انت۔ اے ایم ٹی مارٹ ءِ بنگیجی میر نواب خان ءَ کت۔ اے ساعت ءَ اتکگیں مردماں ایم ٹی مارٹ ءِ بابت ءَ وتی ہیال ءُ لیکہ درشان کت ءُ گوشت۔ کہ اے مارٹ افتتاح بوتا، اول و ساری ءَ کسیں اسکول ءَ افتتاح کتا، رپسا مارا باز کسیں سہولت رستا، بازار ءَ را کہ ما چہ دور روگ ءَ بچتگیں۔ باز فائدہ مند علاقہ ءِ واسطہ ءُ کر ءُ کش ءِ واسطہ، باز سریکان ءِ عوام ءِ واسطہ ءُ کش ءِ میری بی یا بگ بی باز ستے۔ کہ ما تربت بازار ءَ شتگیں، چیزے زورگ ءَ گاڑی دمب ءَ کپتگیں کہ باڑا باتاں کتا، چونکہ وتی گاڑی بوتا۔ اے بلاہیں فائدہ مندے، 10 منٹ ءَ 5 منٹ ءَ ما کائیں چیزے زوریں، گونڈوے کہ دیم دیں پدا تو لوگ رہیں۔ مطلب اشی کہ دگہ سامان کہ استی درست اویلیبل ہاں، درستی چیز ہستاں۔ تر مطلب یکی ساہگ ءِ چیرا تا سجی سامان دست کپنتے۔ تربت نوکی گروم کنگا ہیں اور یک ڈیولپنگ اسٹیج ءِ توکا ہیں، بلے یک شریں ٹرینڈ ہے پہ علاقہ ءِ واسطہ، پہ بزنس ءِ واسطہ۔ منی دستبندی ہستمندیں مردماں چے کہ ہر کسی کہ راستیں خدا داتا او آ باید ہمیشی یک اے وڑیں اسٹیپے چست بکن۔ اے زر کہ تئی جند ءِ شہراں لگنتیں، گڑا مئے وتی مہلوک ءِ سرا لگن، مئے وتی جند ءِ علاقہ دیما روتیں۔ ہائر بنت، جاب کن انت۔ گڑا یک سکیں وشیں اپورچونٹی ہے سیلز مینانی واسطہ، علاقہ ءِ واسطہ اور بزنس گروتھ ءِ واسطہ۔ کہ کسان کسانیں علاقہ انت توکا اے وڑیں شوقیں مارٹ پچاں، اے وت بلائیں وشیں گپے، بلائیں پازیٹیویں گپے۔ و انشاءاللہ آؤکیں ٹیم با ترا کاروبار رجحانات گیشتر گندگ کاں بنسبت نوکری ءَ۔ سریکان ءَ ایم ٹی مارٹ ءِ بنگیجی ءِ بابت ءَ ایم ٹی مارٹ ءِ مالک مہراب تاج ءَ گدروشی پوائنٹ ءَ گوں تران کت ءُ گوشت۔ کوشش ہمے بوتگ کہ ما اے علاقہ ءَ انچیں کار بکناں، انچیں سہولت پیدا بکناں کہ ادے مہلوک، ادے مردم جنجال مباں ادا چہ بازار روگا، چوشکہ بازار مرچاں سک رش ایں۔ او ادا یک گریبیں مردمے گاڑی کرا و باڑا بکاں، ادا چہ بروتیں بازارا وتی لوگ ءِ راشن و دگہ سہولتانی پورا کنگ ءِ واسطہ۔ ما کوشش کتگ کہ ما ہمے مہلوک ءَ را ہمے زر کہ بازارا خرچ کناں، ہمینچو کم قیمت ءَ، ہمینچو کم پروفٹ مارجن ءَ ما ہمدا اشانی شہر ءِ توکا، ہمے علاقہ ءِ توکا چیزاں اویلیبل بکنیں۔ تو اگاں وتی وہد ءَ بچارینگ لوٹ ایت، شریں و شوقیں ساز و سامان پہ ارزانیں نیاد ءَ زورگ لوٹ ئے، گڑا نام ءَ الم یات بدار ئے، ایم ٹی مارٹ، سریکان، تربت۔